کنگ ءِ فائدہ چی بوتگاں اور فائدہ نوکی کہاں بلے مقصد چی بوتگاں؟ بالکل۔ اچھا، بیسیکلی لیڈیز کلب کہ ارے او بلوچستان نا ہرا کہ کاریم کروک انگا نیاڑیک، ورکنگ نیاڑیک کہ ارے اوفتے اسہ جاگہ مچ کرینن۔ بلوچستان نا نیاڑی تا اسہ چین اس جوڑ کرینن، ہراٹی او اسٹ ایلو تون اوار کنیکٹ مریرک اور اوفتے نن چنکو چنکو سیشن ایتنہ، اوفتا میٹ اپس کرفنہ، گیٹ ٹوگیدرس کرفنہ، اوڑتون اوار اوار پین بھاز انگا ہرا کہ مسئلہ مسائل آکو ننا دنکہ ننا نیاڑی اور اخس کہ تعلیم ترقی کرینے مونی ہنانے اودے سما افک کہ نکاح نامہ ٹی کنکہ انت اس تخوکے۔ اودے دا سما افک کہ جائیداد ٹی داسا انت پوسکن پوسکن کانسٹیٹیوشن it ننکہ کاریم مننگ ٹی ءِ۔ تو دافتے کہ نن تینتون لائر ہم تخاننک، اوفتا ہم سیشن آتے نن کرفنہ۔ اوڑان بیدس پین بھاز انگا فیلڈ ئنا انتئے کہ نن تون دنکہ داسہ ہیت کریٹہ کہ پالیٹیشنز ہم اریرک، نن تو اسمال بزنس آتے کہ اراٹی کشیدہ کاری نا کاریم مریکک، یا گفٹ شاپ آک کہ اریرک، یا کیک جوڑ کیرہ، ہوم بیکرز آکو، اوفتے ہم نن تینتون اوار انگیج کرینن۔ تاکہ داڑے داسہ ای اسہ نیاڑی ئسے اٹ کنتون اوار کنا پد ٹی 15 20 ہاؤس وائف اراٹی رہینگوک انگا نیاڑیک انگیج او نا، اسہ ورکنگ لیڈیز تو پد ٹی بھاز بھلو تعداد اس مریک او نیاڑی تا کہ اونا اراٹی مریرہ۔ صحیح ہے نا؟ دا 210 ممبر کہ اریر ڈپریشن ءِ۔ ننے داڑے بلوچستان ٹی یا کوئٹہ ٹی نن پانہ کہ نیاڑی تے کہ جاگہ ملپکک کہ ہراڑے او تولرک، او میٹ اپ کیرک، او پیشن پیش تمرک۔ ای ہناٹ برام آن پد کراچی ٹی منہ وخت رہینگ میل کس افک، داٹی کل آن بھلا ہیت دادے نا کہ the society T ننا بھاز انگا نرینہ غاک کہ ارک او خواہپسہ کہ نیاڑی اور نرینہ اوار کاریم کیرک تو نن ہندا وجہ جتا جتا کرین تا۔ اور کل ورکنگ لیڈیز آتے اوار کرینک۔ 210 نیاڑی او نن تون، داسہ نن کوشش کننگ ٹی اُنک کہ انشاءاللہ شش تو آن پد نن 50 نیاڑی داسہ ای اسہ سیشن اس کرفیٹہ، اسٹڈی سرکل اس، انتئے کہ ننے ہیل کننگ نا نا ایلو ختم مفکک بندغ نا۔ منیر بادینی صاحب تو ننا اسٹڈی سرکل اس اسکہ۔ یقین کرک ہراتم کہ ای اونا پاریٹک کہ ننے کروئی ءِ، ای 30 سلاٹس تخاٹک، کنا ایونٹ ٹی 40 آن ابو نیاڑی بسرک۔ داسہ ننا اسہ پین سیشن اس اسکہ ڈاکٹر قرۃ العین بختیاری تون، I D S P نا کہ ہرا کہ ایلو ءِ۔ ہمے کسانیں مردم کوشش کنگ ءَ، بلے ہمے کوشش پدا وہد وہد ءِ سرا بدلی بیت، لازم مئے معاشرہ توکا کہ بدلی اتکا تو آئی پشت ءَ مختلفیں کارستانی کردار بوتگا۔ اے درائیں کردار کہ دیما اتکاں، دیما کنگا۔ نوں ہر کسی وسے ہستیں۔ و اے مجلس ءِ مقصد ہوں اویئرنیس و سرپدی رنگ بولان ءِ کہ ما ہوں ہمے نیت ءَ پروگرام کنیں کہ بلوچستان ءِ حق دیما بے، بلوچستان ءِ چیز ظاہر بوا۔ میڈم تو بلوچستان یونیورسٹی ءَ ایز اے استاد وتی ذمہ واری ہم پورا کنگا ئے، جنکانی کچ و کساس استمر چے کار کنگی تاکہ ہما جنک تعلیم ءَ چہ دور آں۔ چہ بازیں مات و پت سیر ایں، بلے جنکانی تعلیم ءَ چہ توجہ نہ داں۔ باز ہمے بابت ءَ بگوش۔ جی ہو۔ اصل گپ ایش ہے نا کہ اولی ادارہ جنکانی واسطہ آئی وتی خاندان، وتی فیملی ہیں۔ ہنو کہ ایک گپی باز بوتا کہ جی مردمانا شعور دیگی ہیں، شعور بھی ہنو گیشتر اتکا شعور۔ ہنو شعور تو ہستیں کہ ہنو المی اے ہستیں کہ ہنو گامگیج چون ضرورت چیں کہ یعنی خالی ایشانی ذہنیت، مینٹلٹی اے ہستیں کہ خالی جنکانی تعلیم دینے کا مقصد ایش خالی کہ نوکری کنت۔ تعلیم ءِ یکیں مقصد خالی اے نہ کہ جی امالا خالی نوکری کنگی۔ تعلیم ءَ چہ مزنیں مردمے شخصیت جوڑ بی، مزنیں آئی ءَ شعور رسی، آئی ءَ دنیا و آخرت ءِ ہر مسئلہ ءِ شعور کئیت۔ اور اما اے گوشاں کہ جی اگر جنک، مروچی دور میڈیا ءِ دور ہے۔ میڈیا ءِ دور ءِ تہا یقین کریں کہ اما کہ کسان بوتگاں، اما ءِ دور ءِ تہا اکس چیلنجز نہ بوتا کہ ہنو کہ اے دور ءِ تہا موبائل اور اے سوشل میڈیا، واٹس ایپ، باز اے سائبر سیکیورٹی ءِ پرابلمز اسٹوڈنٹانی واسطہ، زہگانی واسطہ کیا کائے گئے۔ یکے من کسانیں مثال دیں کہ من، ہما کہ منی واٹس ایپ ہیک بوتا، وانندہ بی، مات ءَ وت شعور بی تو آ وتی زہگانی مسائل ءَ وت حل کرت کاں اور آ وتی ہسبینڈ ءَ بھی باز کمک کرت کاں۔ اے خالی نہ کہ جی خالی لوگ ءَ پیسہ آرگی ہیں، پیسہ مقصد نہ ہے زندگی، پیسہ ایک ضرورت ہے۔ تو ہما گوشاں کہ شعور دیگ ءِ ضرورت ہیں کہ بھی تعلیم ضروری ہے۔ مرچی ہما من گوشاں کہ جی منی کرا ہر چیز استیں، لوگ بھی استیں، منی کرا مال و دولت بھی استیں، خالی منا گوشگ بھی تئی بھی گامگیج زورگا ہیں، حکومت بھی ظاہر ہے 18ویں ترمیم ءَ چہ پد میٹرک تعلیم فری کرتا اور ہر روچ این جی او، پرنٹڈ میڈیا، الیکٹرانک میڈیا گوشگا ہیں۔ ہنو اصل گپ ایش ہیں کہ انٹل انلیس آ فیملی وت اے گپ ءَ ریلائز کرت نہ کاں کہ جی امارا وتی جنکانی سرا بھروسہ کنگی ہیں اور دگہ جنک کہ روگا ہیں، آیانی ورا ایشاں تعلیم دیگ ضروری ہیں۔ سلولی گریجولی تبدیلی آیگا ہیں، بلکہ من اے نہ گوشت کرت کاں۔ تو اے وجہ المی ہے کہ جنکانا تعلیم بھی بیتے، آئرا شعور بھی بیتے، تو آئی ءَ را وتی فیملی ءِ ہاترا اور وتی چاپ و چگرد ءِ واسطہ یکے مفید شہری جوڑ کنگ بیت۔ باز جوان۔ لازم فائدگی شہری جوڑ کنگ ءِ واسطہ کار کنگی۔ تو